ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر قېرىنداشلار. مەن شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتى گۇما ناھىيەسىدىن. ئىسمىم مۇھەممەد ئىمىن ئوسمان. مەن 2017-يىلى 12-ئاينىڭ 17-كۈنى قىرغىزىستاندىن ئىستانبۇلغا كەلدىم. بۇ ئىستانبۇلغا كېلىشىمنىڭ سەۋەبى، مەن 2012-يىلدىن باشلاپ قىرغىزىستاندا تىجارەت قىلاتتىم. 2017-يىلى تۇيۇقسىزلا پاسپورتۇمغا چېكىت ئۇرۇپ قالغاننى بايقىدىم. ئۇنىڭ يۈزىدىن مەن ئىستانبۇلغا كېلىشكە مەجبۇر بولدۇم. مەن ھازىر ئائىلەم بىلەن ئالاقىلىشالمىغانلىقىم ئۈچۈن ئائىلەمنىڭدىن بەش كىشى، ئالتە كىشى خىتاينىڭ كامپىسىدا بولغانلىقى ئۈچۈن خىتاينىڭ ئۈستىدىن شىكايەت قىلماقچى ھەم گۇۋاھلىق بەرمەكچى. مېنىڭ ئاكامنىڭ ئىسمى مۇھەممەد ئابدۇللا ئوسمان. بۇ 2017-يىلى 6-ئايدا يىغىۋېلىش لاگېرىغا ئېلىپ كەتكەن، ئىز دېرىكى يوق. يەڭگەم، ئايالى ئەمدى. يەڭگەم بۇزرا ئىمىن. بۇنىمۇ 2017-يىلى 7-ئايدا ئېلىپ كەتكەنچە، ئۇنىڭغا 5 يىل 6 ئايلىق ھۆكۈم چىقىپتۇ دەپ ئاڭلىدىم. ئۇ غۇلجىنىڭ تۈرمىسىدە ئىكەن. ئۇ ھازىر ماڭالمايدىكەن، پالەچكەن. شۇنداق ھالەتتىمۇ ئائىلىسىگە قايتۇرۇپ بەرمەپتۇ. سىڭلىم مۇنەۋۋەرگۈل ئوسمان. ئۇ 36 ياشقا كىردى. مېنىڭ بىر تاللا سىڭلىم، بىر تاللا ئاچام بار. ئۈچ ئاكام بارتتى. بىرسى مەملىكەتتە لاگېردا، ئىككىسى مۇشۇ قېشىمدا. بۇنىڭ يەنە بىر ئىنىم بار. ئاچامنىڭ ئوغلى، ئىككىنچى ئوغلى مۇتەللىپ نۇرئەخمەت دەپ. بۇنىڭغىمۇ 8 يىللىق ھۆكۈم چىقتى دەپ ئاڭلىدىم. بۇمۇ تۈرمىدە. بۇنى 2013-يىلى ئەكىرىپ كەتكەنچە ھازىرغا قەدەر تېخى نەدىلىكىنى ئېنىق ئەمەس. ھۆكۈم چىقىپتۇ دەپ ئاڭلىدىم، بىلمەيمەن. ئادىل ئابلىمىت، بۇ مېنىڭ ئىككىنچى ئاكامنىڭ ئوغلى. ئۇنىمۇ لاگېردا قىرغىزىستانغا تىجارەتتىن چىققان دەپ، قىرغىزىستانغا چەت ئەلگە چىققان دەپ لاگېرغا ئەكىرىۋالغان. ئۇنىمۇ تەربىيەلەشتە. ئەڭ كىچىك سىڭلىم، جىيەن قىزىم، ئەمدى مۇھەممەد ئابدۇللا ئوسماننىڭ قىزى، كىچىكى مۇيەسسەر دەپ بىر قىزى بارتتى. بۇ قىزنىمۇ ئوقۇغان، دىندا ئوقۇغان دەپ، ئۇنىمۇ لاگېرغا ئەكىرىۋاپتىمىش. مەن ئۇلار بىلەن ئالاقەم ئۈزۈلدى. مەن خىتايدىن، خىتاي ھۆكۈمىتىدىن مۇشۇ مېنىڭ ئۇرۇق تۇغقانلىرىمنى دەرھال قويۇۋېتىشىنى تەلەپ قىلىمەن.